درود میگوییم به هر نفری که اینجا ما رو میبینند. سلام میگوییم به تماشابینان عزیز برنامه استعداد. باز هم با برنامه نوبتی با مهمانی نوین، مهمانی کارشناهای شما هستیم. مهمانی که امروز در پهلوی من نشستند از یک دهه های دوردست هستند. از دهه دوردست جماعتی ریاحتی موقیان باباخولوف زویرجان هستند که در فدراسیون روسیه تحصیل میکنند و توانستند در آنجا نامبرداری تاجیکستان باشند. خوش آمدید میگوییم شما رو با برنامه. زویرجان اینجا کمی درباره خود حرف بزنید برای تماشابینان. سلام علیکم، من باباخولوف زویرجان این حال در فدراسیون روسیه تحصیل کرده ایستادم و در آنجا هم مشق میکنیم هم میخونیم. در کدام اختصاص میخونید؟ گپو یکویت کالج و کامرسیا. گفتید در سال چهارم هستید. سال چهارم است که شما در آنجا تحصیل میکنید. سال آخران بود. در کدام مکتب، در کدام دهه شما تحصیل کردید؟ در دهه پیش قرآن جماعت دهاتی موقعیان رقم 8. یعنی شما در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 8 جماعت موقعیان تحصیل کردید. بله. و پس از تحصیل به فدراسیون روسیه رفتید در شهر مسکو. بله. این زمان آنجا تحصیل دارید. اینجا در نزد ما افتخارنامه و دیپلم و مدال های زیادی است که آنها را شما از ساحه ورزش به دست آوردید. بله. در سالهای مکتب خانه شما با ورزش مشغول بودید؟ مشق میکردید؟ کم مشق میکردید. و کی شما آغاز نمودید به ورزش، به مشق کردن؟ 2020 ما با مسکو سفر کردیم. با اونجا کم در زبان روسی رو آموختیم. پس از دوم سال 2021 ما با ورزش به مکتب سپردیم. پس از مکتب با ورزش رو در اونجا سر کردیم مقصد. شما یعنی از سال 2021 با ورزش مشغول شدید و بله. مشق میکردید. چون در نزد ما گفتیم افتخارنامه و دیپلم ها است. اولین مسابقه که شما در اون اشتراک کردید کدام مسابقه بود؟ مسابقه در اونجا لیبوتیلسکی بود مقصد. در اونجا من اشتراک کردم. در یکم راند مقصد سزاوار جای اول گشتم. رقیبم رو مغلوب کرده سزاوار جای اول گشتم. رقیب شما از کجا بود؟ از فدراسیون روسیه. شما اونجا از نام تاجیکستان برآمده نمودید؟ بله. شما چگونه آگاهی پیدا کردید که چنین یک مسابقه میگذرد؟ شما رو کی دستگیری کرد؟ وقتی که ما دهمون زن مخص میکردیم در اونجا بچه ها بسیار بودن. از همون بچه ها فهمیدیم که فلان چیزلا همه خیلی مسابقه برگزار میگردن. بعد ما همون ترینر اومد مقصد دستگیری کرد. ما رو برد همون زلی که مخص میکردیم زلمون به نام یاربوکس بود. ترینر بریسوف پاولونو بود. بعد ما رفتیم اشتراک کردیم. سزاوار جای اول گشتیم. ای طرفی زل آنچه دستگیری ها شد. و شما از آنجا آغاز نمودید برای اشتراک کردن در مسابقه ها و ادامه مشق خود را. گفتید در وقتی که شما می رفتید ترینری علاهیده به خود نداشتید؟ داشتید. بله. کی بود اون؟ پس از مسابقه اون ترینری خود را علاهیده گرفتید یا از پس از مسابقه کریموف، فامیلیش کریموف ارخم بود. کریموف. بعداً شما رو برای دیگر مسابقه ها آماده کردن؟ بله. شما از روی کدام نمودی ورزش اشتراک میکردید؟ در وزن چند کیلو؟ چگونه؟ کمی در این باره حرف بزنید. در وزن 57 کیلو من اشتراک میکردم. پس یعنی همه چیام مسابقه هم در وزن 57 بود. از روی کدام نمودی ورزش؟ یدرا بورس با MMA.
тамошобинони азиз, ёдрас мешавем шумо барномаи истеъдодро тамошо доред. Меҳмони имрӯзаи мо ҳастанд Бобохолов Зоирҷон, яке аз варзишгарони шаҳри Панҷакент ҳастанд ки зодаи ҷамоати Моғиён ҳастанд. Имрӯз бошад дар курси чорум дар шаҳри Москва таҳсил доранд. инҷо каме як видеои кӯтоҳ нишон медиҳем аз рафти мусобиқаи Зоирҷон дар Федератсияи Русия ба шумо ва пас он барномаро идома медиҳем. Зоирҷон, биёед дар бораи анамин видеое ки айни замон пешкаши тамошобинон кардем ҳарф бизанем. Он гуфтед аввалин мусобиқаи шумо буд. Чӣ гуна буд? Чӣ гуна ҳиссиёт доштед? Чӣ хел тарс буд дар шумо? Якумин бор вақте ки мо дар ринг дохил шудем, бале, вуҷуд дошт тарс. Мақсад дар он ҷо аз баъзеҳо маӣ мешуданд, баъзеҳо бинишон мешикаст, ҳар хел травмаҳо мегирифтанд бачаҳо. Якум маротиба, бале тарс буд. Пас аз якумин муғорибаи ман ба ҳар тренер ба пеши ман омад. Мақсад ман тренери алоҳида гирифтум. Мақсад пас аз ин машқро идома додем. Шумо ҳеҷ хел осеб надидед? Не. Рақиби шумо дар вазни чанд килограмм аз куҷо буд? Дар аввалин мусобиқа 57 аз Федератсияи Русия буд. Аз Федератсияи Русия буд. Чӣ гуна ҳиссиёт доштед вақте ки барои аввалин бор шумо ғолиб омадед? Шумо ҳеҷ фикре надоштед ки дар як мусобиқа иштирок мекунед? Шумо ғайри ихтиёр дар он иштирок кардед? Вақте ки якумин бор ман дар он муғориба иштирок кардам, саперникамро мешинохтам. Дар зали онҳо 2 рӯз машқ карда будам. Медонистам ки барбаи вай он қадар хуб набуд. Вақте ки визов доданд, ман ин визовро принимат кардам. Биромадам мақсад да чӣ? Яъне шумо рақиби худро мешинохтед? Бале. Ва ин каме ҳам бошад кори шуморо осон мекард барои ғолиб омадан? Барои он ки барбааш хуб набуд ва барои ҳамин ман ин визовро принимат карда ғолиб омадед? Бале. мусобиқаи дуввум кай буд? Дар куҷо буд? Бозам дар Ярославски област буд. Саперники дуюмам аз Доғистон буд. Дар он ҷо шумо сазовори ҷои чандум гардидед?
صداور جای دویم. تا امروز در چند مسابقه هایی که اشتراک کردید رقیبان شما از کجاها بودند؟ گفتید یکی از روسیه بود، دیگر از داغستان، باقی مانده چی؟ از کافکاز هم بود، از داغستان 2 نفرش بود، 3 نفر دیگه از روسیه بود. خب اینجا که شما در کورس 4 تحصیل دارید و سال آخر است، شما میخواهید پس از ختم کالجی که گفتید از روی اختصاص خود کار و فعالیت بکنید یا میخواهید تماما به ساحه ورزش بروید؟ میخوام که ورزش رو ادامه بدم. در ساحه ورزش چی نقشه ها دارید؟ نقشه ها داریم که از باز هم به زینای بالا رفته پرچم عزیزمون تاجیکستان رو به بالا برداریم. این زمان چی برای یکون مسابقه آمادگی میبینید؟ نه حاضرش بینید. میخواهید در مسابقه های بین المللی اشتراک بکنید؟ بله. و شاید روز ما از یکی از مسابقه های بین المللی سخن میکنیم که در آن ظاهر جان سزاوار جای اول گردیدند و ما این غالبیت را اینجا با شما قسمت میکنیم و در مورد آن حرف بزنیم. چون ظاهر جان گفتید میخواهید پس از ختم اختصاصی که دارید، پس از ختم کالج به ساحه ورزش بروید، میخواهید آن را در روسیه ادامه بدهید یا در تاجیکستان میمانید؟ من میخوام که از تاجیکستان چی اون ترنر خوب اگر باشم مقصد دستگیری کرده باید از اینجا برم. متاسفانه ولی یگان شناسی که نیست که ما را از اینجا دستگیری کرده چی کند. برای همین از مسکو هستن شناسا که دستگیری میکنند، برای همین حاضرش و از مسکو. شما از روی کدام نمودی ورزش در این مسابقه ها اشتراک میکردید؟ هیدینا بورس MMA. خب گفتید در تاجیکستان شما میخواهید اگر یگان ترینری خوب باشد در اینجا بمانید و چون در تاجیکستان یگان ترینری ندارید که شناس باشد شما رو برای مسابقه ها آماده کنند، شما میخواهید در شهر مسکو ادامه بدهید و ما تمنا میکنیم که شما در تاجیکستان بمانید و با ترینرهای وطنی خودمون که خیلی شناخته هستند مشق کرده و در مسابقه های بین المللی غالب آمده باشید. اینجا چی گفتنی ها دارید برای تماشابینان، هر نفری که ما رو میبینند همسالانی خود؟ برای تماشابینا گفتنی هستم همه خیلی دستگیری کردن گریتون، بسیار سبشین ها می نویسند، بسیار می نویسند چی میکنن، برای همه رحمت برای این خیلی دستگیری ها. ظاهر جان اظهار سپاس میکنند به هر نفری که ایشان رو دستگیری میکنند، برای ایشان پیام تبریکاتی ارسال میکنند و میگویند اگر در فدراسیون روسیه نیز اگر باشد ترینری که تاجیک باشد از تاجیکستان باشد و من توانم با او مشق بکنم حتما آن را قبول میکنم و ما نیز امیدوار هستیم که یکی از ترینران وطنی ظاهر جان را دستگیری میکنند، به شاگردی میگیرند و به مسابقه های بین المللی آماده میسازند. بار دیگر اظهار سپاس برای اشتراک در برنامه و تماشابینان عزیز در فرجام یادرس میشویم. مهمان امروزه بودند باباخالوف ظاهر جان، دانشجوی سال 4 شهر مسکو فدراسیون روسیه، یکی از ورزشکاران جوانی ما. و تا برنامه های دیگر با شما خداحافظی میکنیم. خیر.